تفصیلی اپڈیٹ۔ نگراں وزیر خزانہ شمشاد اختر ءِ اسلام آباد ءَ پریس کانفرنس۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سرکاری ادارہ 500 ارب کلدار ءِ سالانہ تاوان دیگ ءَ اَنت ءُ 80 ءِ نزیک ءَ ادارہ نفع دیگ ءَ اَنت۔ حکومتی ملکیتی ادارہانی تاوان نوں 500 ارب کلدار ءَ داں سر بوتگ اَنت۔ ملکی معیشت ءِ بحالی ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ اداروکی وزیر ہزانگ ءِ پریس کانفرنس ءَ چہ تران۔ شمشاد اختر ءَ گوشتگ کہ فنانشل تاوان پر کنگ ءِ واستہ گامگیج چست کنیں۔ شمشاد اختر ءَ پریس کانفرنس ءَ اے انکشاف کتگ کہ حکومتی ادارہ ہزمت کنگ ءَ سرجم ءَ بے سوب بوتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ سی ای او ءِ تعیناتی باز ارزشت داریت، ایشی ءِ سرا ما چمشانکے دئیں ءُ سرکاری ملکیتی ادارہاں ہچ وڑیں دزمانجنی اوپار کنگ نہ بیت۔ شمشاد اختر ءِ پریس کانفرنس ءَ چہ تران۔ نگراں وزیر خزانہ شمشاد اختر ءِ اسلام آباد ءَ پریس کانفرنس۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سرکاری ادارہ 500 ارب کلدار ءِ سالانہ تاوان دیگ ءَ اَنت ءُ 80 ءِ نزیک ءَ ادارہ نفع دیگ ءَ اَنت۔ حکومتی ملکیتی ادارہانی تاوان نوں 500 ارب کلدار ءَ داں سر بوتگ اَنت۔ ملکی معیشت ءِ بحالی ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ اداروکی وزیر ہزانگ ءِ پریس کانفرنس ءَ چہ تران۔ شمشاد اختر ءَ گوشتگ کہ فنانشل تاوان پر کنگ ءِ واستہ گامگیج چست کنیں۔ شمشاد اختر ءَ پریس کانفرنس ءَ اے انکشاف کتگ کہ حکومتی ادارہ ہزمت کنگ ءَ سرجم ءَ بے سوب بوتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ سی ای او ءِ تعیناتی باز ارزشت داریت، ایشی ءِ سرا ما چمشانکے دئیں ءُ سرکاری ملکیتی ادارہاں ہچ وڑیں دزمانجنی اوپار کنگ نہ بیت۔ شمشاد اختر ءِ پریس کانفرنس ءَ چہ تران۔